وادی السلام انی دشر توم آخری آرامگار سینن سوتمات جگوٹ مس سلام تھمس اور مس توم یار پھاٹ و طرف جو سلام تھمس مس توم مرحومین و طرف جو سلام تھمس مس توم اعلی اولاد و طرف جو سلام تھمس کہ گا دنیا تر زندہ ہن دنیا تے چھل چھل دشور ہن آن وادی السلامٹ و یوک دبینن ای پورنو طرف جو انی وادی السلام کے مرحومین ہن این پورنوٹ سلام تھمس اور ساتھ نے کیس گا ٹرکینن اینوٹ انے بویت تھم ٹرکات آن دنیا تے اکوٹ جگران ای جگ آن سیہن انبیاء آن سیہن رینو اولاد آن سیہن امام آن سیہن امام و اولاد آن سیہن رینو اصحاب آن سیہن تو انسان تمنا بین کی وادی السلامر مڈش لئی جو تھے تو چھپور نو طرف جو ظاہرین ایک دے زکی شک می روشن است تو مس ان دعات ہم دبونا پروردگارا ان اتھلی مرتبائی قبرستان مجا دبون سا سٹگا دش دے انشاءاللہ اور آن ظاہرین عالم برزخر بے اش چوچنس ایسی بات عالم قیامت بھی جوچنس تو بس صرف ان انسان سے الکان تھن دبونا پروردگارا ما دنیا تر ہنو سنگٹ جگو کار تھے باعث خیر سنے دنیا تے جو گیت جو بات مئی عالم برزخی سفر آسان تھے تو چھت پورنو طرف جو نیابت تے وادی السلام مس آن اگوی چھبی دعا تھا مستبونا پروردگارا انسی انی پورنو طرف جو انی تمام وادی السلام اتھلا مرتبہ کے جگ سیہن ای پورنو سلام تھمس اور ساتھی سورہ فاتحہ تحفہ دمس اور ان دیشر اگوی نشان دے مس ان پورنو طرف جو تو جو وادو لکھمس کہ وقت بے دنیا تے مخیر جو گیس تو بے ای کونور خدرور کونگا شتیور بے نیچو بھی بلکہ بے ان وادی السلام اٹھچرے تاکہ بے اسے صحبت گا انبیاء سانج بھئی اوسیاء سانج بھئی تھئی چنال ای بندو سانج بھئی تھے رہی ان وادی السلام اگوی دے بس ان التجا تھمس رحم اللہ من کرا الفاتحہ.